السلام علیکم دوستو، میں الیندا پیاں محمد مجاہد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل خان سرائیکی۔ تہاکوں میں اڄ او چیز ݙکھائیندا نا، جیڑھی سیالا ہنالا جیڑھا نا بندے استعمال کریندے نا۔ ݙیکھو دوستو، جیڑھا جو میں تہاکوں آکھیم بھئی میں تہاکوں ہک اینجھی چیز ݙکھاوݨا چاہنداں، جیڑھی جو اہم ہے، انسان جیڑھا 12 مہینے اوکوں استعمال کریندے۔ او کیا چیز ہے؟ اے ݙیکھو بھئی، ایندے وچ گھاہ تھیندا پئے، اے جیڑھی ٻوٹی ہے، اے تھیندی پئی ہے، اے اساں ہݨ ایکوں گوݙی کرویسوں وصلیں کوں۔ اے گوݙی تھیسی، اے گھاہ شاہ ختم تھی ویسی۔ اے ݙیکھو بھئی۔ ہݨ جیڑھا نا ایکوں گوݙی کرویسوں، اے گھاہ ختم کرویسوں، سپرے کریسوں۔ ہݨ جیڑھا نا، ہݨ جیڑھا پاݨی لیسوں، ایکوں کھاد ݙیسوں، وصل تیار کریسوں۔ ساݙی ویڈیو ݙٹھی کرو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔